السلام علیکم ورحمۃ اللہ۔ پیاری سنگت، کیا حال ہے؟ خیریت تے ٹھیک ہو، فٹ ہو؟ اللہ تہاکوں جزائے خیر عطا فرماوے۔ ولاگ شروع کرݨ توں پہلے ایویں گزارش ہے جو چینل کوں سبسکرائب کریسو، بیل آئیکن تے ایویں ڈھیر سارا وزن ݙے چھوڑیسو تاکہ میری آوݨ والی ہر ویڈیو تہاکوں ملے۔ تساں دوستیں نال گزارش ہے، سپورٹ کریسو، لائک کریسو، کمنٹ کریسو۔ بس اڄ ایویں ٻاہر نکتے ہیں، میں کہ اپݨا علاقہ تہاکوں وزٹ کروں، خود وی واک کروں، علاقہ تہاکوں ݙکھالوں۔ میرے بیک گراؤنڈ وچ تہاکوں سرسبز ݙسدا پیا ہوسی، کݨکاں ہن سوہݨیاں تے مٹھیاں۔ ٻہوں اچھا علاقہ ہے اپݨا، الحمدللہ۔ کݨکاں تیار تھیندیاں پئن، لیکن پاݨی کینی۔ تریہہ کنے بیچاریاں جیڑھے نا، خشک تھیندیاں پئن، سکدیاں پئن۔ پاݨی ٻہوں قلت ہے، بور وغیرہ ہن جیندے، انہیں دے رڑھیں ٹھیک ٹھاک کھڑن، انہیں پلائے وی ہن۔ تے جیڑھا نا پاݨی، نہر بند ہے، پاݨی کینی۔ کوئی میرے خیال اچ 6-7 تاریخ، اپݨا 3-4 تاریخ نے پاݨی کھولیا تے ہن ڈی جی کنال، لیکن رستے اچ بند ݙے کراہیں تے ولا اونکوں کچی کنال اچ سٹی پئن، اڳوں تے سندھ کوں ݙتی پئن، اساݙے پاسے بند کیتی پئن۔ ایں وجہ کنے جیڑھا نا، اے تساں ݙیکھ سڳو رڑھیں دی حالت ٻہوں خراب تھی پئی ہے تریہہ دی وجہ کنے۔ تے ٻیا سب خیریت تے خوش ہو، اللہ تہاکوں جزائے خیر عطا فرماوے۔ میں ویڈیو لمبی نہ کریساں، میں تھوڑا جیہا ویندا پیاں اپݨے، اساݙے علاقے دے اندر ہسپتال بݨیا پئے۔ میرے خیال اچ اساݙی یادگیری کنے پہلے دا بݨیا ہویا ہے، لیکن اوندی چار دیواری کینی، عمارت اوندی ختم ہے۔ بس ایویں تھوڑا اوندی وزٹ کریسوں، اوندی ویڈیو بݨا کے تہاکوں ݙکھلیسوں، کیونکہ اتھاں حکمران جیڑھے وی ہن، ہر کوئی اپݨا فائدہ، اپݨا پیٹ بھرݨ واسطے ہن، کہیں عوام دے بارے نہیں سوچیا۔ اتھاں کوئی ایمرجنسی والا سسٹم کینی، کوئی جاں مریض آ ونڄے، کوئی دوا کینی۔ ڈاکٹر صاحبان ٻیٹھے تے ہن، لیکن جیلے میڈیسن کینی، ڈاکٹر بیچارے کیا کریسن؟ پچھے ڈاکٹر بیچارے شودے بے بس ہوندن، بس او مریض کوں اڳوں تے بھیڄ ݙیندن۔ اساݙا علاقہ بیک ورڈ علاقہ ہے، کوئی اتھاں اچھا کوئی ڈاکٹر کینی، کوئی ایم بی بی ایس کینی، اوندی وجہ کنے علاقہ جیڑھا نا مار کھادی پئے۔ مریض بیچارے شہر تک پہنچدے پہنچدے اللہ کوں جند ݙے ویندن۔ چوٹی زیرین اساکوں ڈی جی اپݨا سٹی لڳدے، تقریباً کوئی 25 کلومیٹر دور ہے۔ جامپور شہر لڳدے، او وی تقریباً 20 کلومیٹر دور ہے۔ ایں وجہ کنے او تک پہنچدے پہنچدے مریض بیچارہ اللہ کوں جند ݙے ویندے۔ بس دعا کرو کہ اللہ اساکوں کوئی ایہو جیہا ایم این اے ݙیوے جیڑھا اساݙے علاقے دے بارے سوچے، اساݙے علاقے کوں ترقی ݙیوے۔ لیکن اساݙے نصیب اچ میرے خیال اچ کینی، کیونکہ میری عمر ایں ٹائم کوئی 24 توں 25 سال ہے۔ کوئی وی ایہو جیہا ایم این اے یا ایم پی اے نہیں آیا جیڑھے اساݙے علاقے کوں ترقی ݙتی ہووے۔ مٹھا پاݨی کینی پیوݨ دا صاف، پاݨی دے نہ ہووݨ دی وجہ کنے متعدد بیماریاں، جیندے اچ کالا یرقان شمار تھی ڳیا۔ میں خود وی کالا یرقان دا مریض ہاں۔ تے مختلف بیماریاں، پاݨی صاف پیوݨ دا نہ ہووݨ، مٹھا پاݨی پیوݨ دا نہ ہووݨ دی وجہ کنے جیڑھے نا عوام بیچاری پریشان ہے۔ 4-4، 5-5 کلومیٹر سفر کر کے پاݨی بھرݨ ویندن۔ تے بس دعا ہے کہ اللہ پاک اساکوں کوئی نیک حکمران، کوئی M N A, M P اے ݙیوے جیڑھا اساݙے علاقے دے بارے سوچے۔ اڄ دی ولاگ اتھائیں اینڈ کریندا پیاں، ہسپتال پہنچ کے ول انشاءاللہ کنٹینیو کریسوں۔ پیاری سنگت، اے کݨکاں ہن الحمدللہ، جیندے اچ اساں زمیندار لوگ محنت کریندے ہیں۔ تساں شہری لوگ داݨا گھندے وے، کھاندے وے، لیکن اساݙی قدر نہیں کریندے لوگ۔ اساں کسانیں دی قدر نہ حکمران کریندے ہن، نہ تساں لوگ کریندے وے۔ اساکوں اݨ پڑھ لوگ سمجھیندے وے، لیکن اساݙی محنت نال تساں خوش تے آباد رہندے وے۔ تے ماشاءاللہ میرے بیک گراؤنڈ اچ تساں ݙیہدے پئے وے، اینکوں آہدن سرم۔ اساݙی سرائیکی دے اندر اینکوں آہدن سرم تے اردو اچ اینکوں آہدن سرسوں۔ الحمدللہ میرے علاقے اچ ٻہوں خوبصورتی ہے۔ کوئی دوست آوے، میں اونکوں چکر لواواں، اوندی خدمت کراں، تاں اپݨی خدمت دا موقع ݙیوے کوئی دوست۔ میں حاضر ہاں، کوئی دوست آوے تاں کمنٹ باکس وچ رابطہ کرے، انشاءاللہ اپݨے علاقے دا وزٹ کرویساں، خدمت کریساں اپݨے بھرا دی۔ اپݨا پاکستان ہے، ایندا تحفظ کرݨ، ایندی سلامتی کیتے دعائیں کرݨ اساݙا تہاݙا حق بݨدے۔ تے دعائیں نال ہی انسان ترقی کریندے، محنت نال ہی ترقی کریندے۔ کجھ دعا تے کجھ دوا دا سہارا، ݙوہیں چیزاں زندگی اچ لازم ہووݨا چاہیدن۔ ایویں سکھدا وداں ولاگ، اگر کوئی بھل چک تھی ونڄے یا مطلب اے کیمرہ صحیح نہ کھڑدا پیا ہووے تے ایویں معذرت دے نال۔ جی پیاری سنگت، میں ہسپتال پہنچ ڳیاں، جیندی عمارت تساں ݙیہدے پئے وے، تساں سارا نظام ݙیہدے پئے وے۔ کوئی چار دیواری کینی۔ کجھ ݙینہواراں پہلے اتھاں کوئی چوری تھئی ہے، میرے خیال اچ کوئی او شمسی پلیٹاں تے ٻیا پتہ نہیں کیا چاتے ہن۔ کوئی چار دیواری کینی، کوئی نظام کینی۔ عمارت خستہ حالت اچ ترٹیا ہویا، کہیں ٹائم حادثہ تھی سڳدے۔ بس دعا کرو جو ایکوں ترقی مل ونڄے، اپ گریڈ تھی ونڄے، عمارت نویں مل ونڄے اساکوں۔